منهنجا پيارا استاد تعلقي ڳڙهي ياسين جي مختلف علائقن مان مختلف يونين ڪائونسلن مان دور دور علائقن مان ڪهي آيل استادن کي السلام عليڪم يا علي مدد. جيئن ته اڄ اسان هي جيڪو احتجاجي جلسو ڪاريون پٽيون ٻڌي جلوس ڪڍيو آهي، اهو اسان جي شهيد استاد نصير آباد جو شهيد استاد هدايت الله لوهار صاحب جي